اپ تو دار تچک دار چپتگاں۔ من چو اے دار نیاں۔ اے گوازاں۔ گواز چی؟ گوازاں من مشکی رجی۔ کہ لین ونی مردم پیٹی سردیں آپ وا۔ لین وزیرانی ٹیلگاں ہاں۔ مار غریباں وا۔ اے دار اما چلیم میں دار۔ چلیم میں دار نہ، اے گوازاں کہ چلیم میں داراں۔ اما حال دے تر مرگی دا چلیم میں دار دا پروشگا گر کے۔ تئی ما زان کے گوازاں۔ اے گواز نہ ما سو بچلیم میں وت چتگا۔ چلیم میں من چ دگراں۔ چلیم میں گا۔ مشکے آپ مشکا رجی۔ تئی ماتا دینی گوازا چوپی، تئی ما مشکا رجی تو بچا چونی سردیں آپ تو ورے لین نی۔ لینانی برگاں بیری پائلی۔ برفی ما زورت نہ کنی غریبی مردم۔ یہ انچو سردی کم ماشاءاللہ۔ ودے، ودے ہمیں مشک بوتگاں، گواز من رجتا، مشک بنائیتا۔ بلے مرچاں ہمیشیں لینی و بجلی اتکا و کس ہمیں مشکانی آپا نہ وا۔ کتگا آپ نہ رچا؟ نہ رچا، ایشی سرا مشکا بنائینا۔ مشکا؟ آ۔ اب زر مرگو نبی۔ زر کجی من چو؟ زر ہمشیں کمو منا گونا من تئی ماتا داتاں۔ شو بازار پہ چیزی۔ وعلیکم السلام، من چو تو وشے؟ برابر۔ ڈڈے، طبیعتی وشیں؟ خیر ناکو وشیں۔ تئی وشیں؟ شکر الحمدللہ۔ ہماری عالم دے۔ حال خیر ناکو، تو منا گوشتے کہ نمونہ واسطہ کار پاٹ۔ او، او۔ من ناکو رحمت کرا کار پاٹتا۔ گڑا ناکو رحمت گو بیاری۔ ہاو، من شی کار، من نمونہ زور بیا، ہنو۔ گڑا شریں نمونہ تو گڑا کار کنے؟ ما او کار کن، ما پرچہ کار نہ کن، ما کار کن۔ کار بکن او رمضانی، بلکہ دبوجی چیزی کارے گو ماتے واسطہ۔ کار نہ کی تو وا کار بکن دبوجی واسطہ، ما آئی فون گریم، ما چشکی چشکی مردم دیما کری۔ تو نو آئی فون چی کنے؟ تو آئی فون کارباری زانے، دبوجے واسطے شری بزو آئی فون زوری۔ یکی گونے تو مردم ادا کری۔ گڑا ترا گو سیر زپر چوکا پرک کے۔ من زوری من کلام تو دبوجے وا بزو من۔ شر تو نو تنخواہ تو ارتی مکارا بے تنخواہ گر من کرے بیار من تو سو آئی فون زوری۔ منی ہما سر تو وارت ما دکان کار کو تئی کرا ایر کنی۔ بس شر تر بری من تانو۔ من چو گڑا ناکو رحمت باغا بی۔ ناکو رحمت او باغا ہیں، اگر شما کائے گو شما را برینگو۔ ہاں گڑا ما کائیں گو شتریں اپرگی۔ من نمون نامود لگاری نی، من چو صبر کن گڑا من اے گوازاں ایر کی لوگا و گڑا امبرا بینے رونے۔ ابا صبر کن گڑا۔ بیار ایشا نمونہ یہ دستا دے گو۔ تئی ما ویدا نہیں کہ بچنتی من وتی چنو ایر کنی۔ تو وا مراد پتر پگر کا تو کچھ کجا شتا؟ من کدی رادا تئی ما پتر پگر گا؟ تو نہ کو زندانی آرتگا تو کب بند کو تمباری۔ ایشی ماشاءاللہ بہت کتا۔ آہو، بچہ نصیب اللہ، اے ماشاءاللہ جوڑیں اے سالا۔ آہو، بریں۔ شریں ماشاءاللہ جوڑیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ناکو رحمت وشے؟ وشے، من چو؟ شریں، الحمدللہ، وشیں، تو وشے؟ من چو چونے وشے؟ الحمدللہ، تو وشے، شر شر؟ الحمدللہ، درو۔ الحمدللہ، وش و خیریں۔ شکریں، الحمدللہ، وشیں۔ تو مرچاں ہلاس ئے؟ چو مئے وڑا۔ تو شما و کسترے، چہ ما و کسترے شما۔ تو و ڈنی ملک ءَ ما ادا۔ ڈنی ملک ءَ۔ اے ملک ءَ تو زانے ہچ نی بیت کہ کاش و کا چمی پچاں۔ آو، اے گپ است تئی۔ تو ڈن ءَ روے و کائے تو ماشاءاللہ بچلوکا بچلوکا۔ آو، اے گپ است، آو، آو۔ شما چو ترگاں چو مرچی انگو من نیمگا؟ اے ناکو تو مردمی پٹگائے۔ آو۔ کارے واسطہ۔ آو۔ ہم نمونہ آتا شے کارے واسطہ۔ اسی، ہاں؟ اتگی بچلوکیں؟ منی بچلوکیں۔ او ماشاءاللہ، شریں۔ اللہ منا ہمیں چکلوک داتا۔ او ماشاءاللہ، بچلوک منا شریں۔ گوشی ناکو رحمت۔ او۔ بچکی لوٹی باغ کارے واسطہ۔ او، من لوٹتا کہ ای لاشک ماشک ہم گوشی روپی دا کاوک ماوک او جاگہ سپا کتش کیا۔ او کت نہ کنے۔ نمونہ ای کاراں کت کو کنے نہ منچو۔ بیا گڑا اودا نندی دمان کے تو دو گپ جنی، من ترا دیری نیتا۔ او، من ترا دیری نیتا۔ ما اوں ترا دیری نیتا کہ دلا بوتا کہ ترا بچاراں۔ او۔ ہاں، تو شر شر وش ئے؟ خیر، الحمدللہ وش ئے۔ او، اللہ وش بکن۔ او۔ او، تئی بچلکوئی، ہاں؟ ای، او، ای منی بچلکیں۔ او، شرے کہ تو آؤ۔ ادا منا مردم ما تچی تچی منا نرسی۔ او، مردم کم ایں۔ شابا کار نہ کنا انو۔ انوگیں گونڈے چو کار نہ کنا۔ کار نہ کنا، او، ادا کار شکی روپی۔ کار زان ماشاءاللہ، او شریں جوڑیں۔ کار ماشاءاللہ چنکیں۔ او چو وانتگی گڑا، ہاں؟ زان۔ وانگا نہ وانتگی۔ ما وانتا۔ آؤ، وانتگی، آؤ۔ قاعدہ کلنڈو کم بوتگ۔ بازیں، بازیں۔ آؤ، قاعدہ بازیں، باز ہمیں قاعدہ نہ وانتا۔ نہ، شش پنچ روچ شتا پدا نہ شتا اسکولا۔ آؤ، شر۔ وانگا۔ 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 من تمپل نکن۔ آؤ، تمبل ترا نہ بوتا، ہاں؟ ترا تمبل نکن، گونڈونی گو ما لیب کنگ ترا تو تمبل کن۔ آؤ۔ ہمیں واسطہ من کار آورتا بلائیں ٹاری نشتا گونڈونی گو ما لیب کن۔ شریں کار شریں آؤ۔ آؤ۔ کسانے نی ادا چمنا چہ ڈرتریں۔ اللہ شکر روپی و کاو کی بوچکی و۔ چو چنکی۔ انا چو ظاہر ہے کہ کار کھاں۔ چو چنکی۔ آؤ۔ چو حساب مثال گڑا من ترا جستی کہیں تو منی حسابا گڑا دیے۔ منی کاہ رونے و بہا کنے گڑا تو حساب نہ زانے۔ ہاں؟ بازار بائی پکی۔ من ترا حسابی جست کہیں گڑا تو زانے۔ آؤ، حساب۔ او ترا گوشی، یا ککڑی روچی دو ایک داں۔ ہفتگی چچو ایک باں؟ ہفتگی 12 ایک باں۔ ای ککڑ روچی دو دانہ ایک بداں، ہفتگی چچو باں، ہفتگی؟ ہفتگی گڑا 12 باں، ہفتگی۔ نمونہ، نمونہ۔ نو شر۔ ککڑی ہفتگی روچی دو ایک بداں، ہفتگی چچو ایک باں؟ من گوشی گڑا 12 باں۔ نمونہ، ککڑ روچی دو ایک بداں، ہفتگی چچو باں، ہفتگی؟ ابا گڑا 12 باں۔ ایچ سمجھا نیا آئے گا۔ شر، ای مزن انت، سمجھا نیا، مطلب دگہ جستی کہیں۔ آؤ، شر، روچی اگاں یا ایکی داں، گڑا ہفتگی چچو باں؟ گڑا شش باں۔ وضو نو چوک۔ نمونہ۔ اگاں ککڑ روچی یا ایکی بداں، ہفتگی چچو باں؟ گڑا پہ شش باں۔ ہفتگی چچو روچی؟ ہفتگی ہفت روچی۔ گڑا ایک چو تو ششاں۔ گڑا آتوار چھٹی نہیں، شش نہیں۔ نہ۔ آئی راست گوشی، راست گوشی، آتوار چھٹی آ۔ وانگ نہیں، گڑا شش روچ آتوار چھٹی، ککڑ نو چی کنے۔ آتوار ککڑ ایک لیتا۔